ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن سۆزىمىزدە، مەسىلەن، بۈگۈن چىسلاغا 2022-يىل 5-ئاينىڭ 19-كۈنى. تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن مۇھاكىمە لېكسىيەمىزدە نېمە دېگەن ئىدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جېنېت يېلېن، بىز غەرب دۆلەتلىرى بىلەن بىرلىشىپ، جۇڭگودىن ئايرىلىپ كېتىمىز. دېمەك، ئىقتىساد مەسىلىسى ۋە باشقا بارلىق مەسىلىلەردە شۇنداق دېگەن ئىدى. ئەمدى بۈگۈن قارايمىزكى، پىرېزىدېنت جو بايدېن بۈگۈنلەردىن ئاسىيا زىيارىتىنى باشلىدى. ئاسىيا زىيارىتىدە ھازىر بىرىنچى بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتقان ئىقتىساد مەسىلىسى. ئېسىڭلاردا بار، ئوباما دەۋرىدە TPP دەيدىغان بىر ئىقتىساد رامكىسى ئاسىياغا توغرىلانغان ئىدى. كېيىن پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۇ TPP ئىقتىساد رامكىسىدىن چېكىنىپ چىققان ئىدى. ئۇنى ياپونىيە ساقلاپ قېلىپ، ئامېرىكا قاتناشمىغان ئەھۋال ئاستىدا CPTPP تەشكىلاتى دەپ ئۆزگەرتتى. بۇنىڭغا جۇڭگو قاتنىشىمەن دەپ ۋەدە بەردى، لېكىن ھازىرغىچە جۇڭگونى قوبۇل قىلغانلىق، قىلمىغانلىق توغرىسىدا مەن بىر خەۋەر كۆرمىدىم. بەلكى باشقا ياقتا خەۋەر بولۇشى مۇمكىن. مەن ئۆزۈم كۆزۈم بىلەن كۆرمىدىم. ئەمدى بۇ تۈگىدى دەيلى. ئەمدى ھازىر ئىقتىساد تىنچ ئوكيان، نېمە، ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسى. بۇنى ئۆتكەن يىلى پىرېزىدېنت جو بايدېن ئوتتۇرىغا قويدى دېگەن گەپ. ھازىر سېناتورلار، كېڭەش پالاتاسىنىڭ سېناتورلىرى بۇ ئىقتىساد رامكىسى ئىچىگە جۇڭگونى قاتناشتۇرۇش پىلانىمىز يوق. لېكىن تەيۋەن چوقۇم بۇنىڭ ئىچىگە كىرىشى كېرەك. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ بىر ئىككى كۈندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى بايانات ئېلان قىلىپ، تەيۋەن 5-ئاينىڭ 22-كۈنىدىن 5-ئاينىڭ 28-كۈنىگىچە جەنۋەدە ئۆتكۈزۈلىدىغان دۇنيا سەھىيە تەشكىلاتى قۇرۇلتىيىغا قاتنىشىشى كېرەك، دېدى. ناھايىتى مەيدانى قاتتىق. ھەم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى نېد پرايسمۇ بۇ توغرىدا بايانات ئېلان قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھەم بۇ توغرىدا بايانات ئېلان قىلدى. تەيۋەن مۇشۇ قېتىم جەنۋەدە ئۆتكۈزۈلىدىغان دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ قۇرۇلتىيىغا قاتنىشىشى كېرەك. ئەمدى بۈگۈن كەينىدىنلا نېمە يېتىپ كەلدى؟ ھازىر پىرېزىدېنت جو بايدېن ئاسىياغا زىيارەتكە كېتىۋاتىدۇ. ئەمدى بۇ دۆلەتلەرنى ساناپ بەرسەك چۈشەندىڭىز، بىلدىڭىز. ئامېرىكىنىڭ شېرىكلىرى ۋە دوست دۆلەتلىرى. مەسىلىنىڭ نېگىزى قەيەردىن چىقتى دېسە، تۈنۈگۈن تەيۋەننى سەھىيە نازارىتى، سەھىيە خەلقئارا تەشكىلات قۇرۇلتىيىغا قاتنىشىش توغرىسىدا ئامېرىكا دۆلەت مەجلىسى دۆلەت مەھكىمىسى بايانات ئېلان قىلدى. بۈگۈن ئەمدى 50 نەپەر سېناتور بىرلىشىپ، پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي دائىرىلىرىگە خەت يېزىپ، ئەمدى تەيۋەننى ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسى ئىچىگە ئېلىپ كىرىش، ياۋروپا ئىتتىپاقىنىڭ يېقىندىن بېرى ھەرىكەتلىرىنى كۆرۈپ بولدۇق، بىز سۆزلەپ بولدۇق، لېكسىيە قىلىپ سىلەرگە، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە ئاسىياغا كەلدى، ھىندى تىنچ ئوكيان رايونىغا كەلدى سىياسەت. ئەمدى پىرېزىدېنت جو بايدېن مۇشۇ زىيارەت جەريان يەنە قانداق سىياسەتلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدۇ ياكى قايتىپ كەلگەندىن كېيىن يەنە قانداق سىياسەتلەر ئوتتۇرىغا چىقىدۇ، بۇ ئالدىمىزدىكى ئىش. دىققەت قىلىڭ، بىرى، دۇنيا سەھىيە تەشكىلاتىغا قاتنىشىش كېرەك دەيمەن. ئىككىنچىسى، ئاسىيا ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئىقتىساد رامكىسىغا قاتنىشىش كېرەك تەيۋەن. ئەگەر تەيۋەن بۇ رامكىغا قاتناشمىسا، مۇشۇ رايوننىڭ ئىقتىسادىغا ھەم يەر شارىنىڭ ئىقتىسادىي رامكىسىغا تەسىر كۆرسىتىدۇ. بۇ يۈكسەك پىرىنسىپ كۆتۈرۈلدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئاناندىن كېيىن ئارىلىقتا نېمە دەپتۇ؟ 20-قۇرۇلتاي يېتىپ كېلىۋاتىدۇ دەپتۇ ياڭ جيېچى. بىز ئامېرىكىنىڭ جۇڭگوغا بېسىم ئىشلىتىپ، بىزنى ياكى جۇڭگونى تىزگىنلىمەكچى بولۇشىغا قارشى تۇرىمىز. بۇمۇ كاتتا گەپ. مۇشۇ پەيتتە، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئاسىياغا زىيارەتكە چىقىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ياڭ جيېچىنىڭ ئالدىراپ تېنەپ، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋانغا تېلېفون بېرىپ، قىسقىسى، بىزنىڭ قاراپايىم تىلىمىز بىلەن ئېيتساق، ئامېرىكا جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمىسۇن. بولۇپمۇ ئامېرىكا ئالدىمىزدا كۈزدە ئېچىلىدىغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-قۇرۇلتىيىغا قاتناشمىسۇن، ئارىلاشمىسۇن ياكى بۇ يولدا ئاۋارىچىلىك پەيدا قىلمىسۇن دەپتۇ. ھازىرلا كۆردۈم، تور بېتىدە لاۋدۇڭ دەيدىغان يېڭىدىن بىر ئوبزورچى ئادەم پەيدا بولدى. ئۇ كىشىنىڭ پەرەزلىرى، قىياسلىرى بويىچە 20-قۇرۇلتايدا رەئىس شى جىنپىڭ پارتىيەنىڭ سېكرېتارلىق ۋەزىپە، ئەمەلىي ۋەزىپىسىنى ئۆتۈنۈپ بەرگەندەك، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكىدە ۋە دۆلەتنىڭ رەئىسلىكىدە قالىدىغاندەك بىر تەكلىپ بىلەن جۇڭنەنخەيدە يېنىك ياكى يۇمشاق سىياسىي ئۆزگىرىش بىلەن پارتىيەنىڭ سېكرېتارلىقىدىن شى جىنپىڭنى ئېلىۋېتىشنى پىلانلىدى دېگەن بىر خەۋەر كەلدى. بۇنىڭ راست ياكى يالغانلىقىنى ئالدىمىزدا ئىسپاتلايمىز، ۋەتەنداش. شۇنى كۆرۈپ بېقىڭ. پارتىيەنىڭ سېكرېتارى بۇ نۇقتىدا جۇڭگودا 70 يىل مابەينىدە پارتىيە بارلىققا ھۆكۈمرانلىق قىلىپ كەلدى. ئارمىيەمۇ پارتىيەنىڭ، پارتىيەمۇ پارتىيەنىڭ، ھۆكۈمرانلىق شەكلىمۇ پارتىيەنىڭ. بۇ يەردە سايلام، ئۈچ ھوقۇق دەيدىغان بۇ گەپلەردە مەۋجۇت ئەمەس، ۋەتەنداش. ئەمدى بۇ قېتىم پارتىيەنىڭ ھوقۇقى باشقا ئادەمگە، مەسىلەن، ئوچۇق ئېيتساق، لى كېچاڭغا ئۆتۈنۈپ بېرىلسە، ئەسكىرىي ھوقۇق بىلەن دۆلەتنىڭ رەئىسلىك ھوقۇقىنى تۇتۇپ قالىدىغان رەئىس شى جىنپىڭ بولسا، سىياسەت بەلگىلەشتە بۇ پارتىيەنىڭ ئىشىغا ئارىلىشالمايدۇ دېسەك بولامدۇ قانداق؟ چۈنكى سىياسەتنى ھەربىي ئىشلار بەلگىلىمەيدۇ. جۇڭگودا سىياسەتنى دۆلەتنىڭ رەئىسى بەلگىلىمەيدۇ. بۇ سىزگە، بىزگە ئايان، ۋەتەنداشلار. سىياسەتنى پارتىيە كومىتېتى، مەركىزىي كومىتېتى، ئۇنىڭ سېكرېتارى بەلگىلەيدۇ. ھوقۇق قاتلىمىدىكى بۇ ئۆزگىرىش جۇڭگونىڭ كەلگۈسىگە ۋە جۇڭگونىڭ ھازىرقى ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ مەسىلىنىڭ تۈگۈنى مانا مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. ھازىر لى كېچاڭنى بۇلار ھەدەپ كۆتۈرۈشكە باشلىدى. مەيلى تور بەتلىرى بولسۇن، مەيلى خەلق گېزىتى بولسۇن، كۆتۈرۈشكە باشلىدى. ئەمدى ئەگەر جۇڭنەنخەيدە ياكى جۇڭگودا پارتىيە رەھبەرلىك گۇرۇپپىسىدا خىزمەت تەقسىماتى مۇشۇنداق بولىدىغان بولسا، جۇڭگونىڭ كېيىنكى رېئال ئەمەلىيىتىگە بۇ قانداق ماسلىشىدۇ، قانداق ماس كېلىدۇ؟ مەسىلىنىڭ تۈگۈنى مانا مۇشۇ يەردە. بۈگۈن بىز كۆرۈپ ئۆتتۇق، ئاسىيا زىيارىتى پىرېزىدېنت جو بايدېننىڭ بەلكى سىياسەتنىڭ ئۆزگىرىشىنىڭ باشلىنىشى. شۇنداقلا ئاسىيا ئىقتىسادىي رامكىسىغا تەيۋەننى تەكلىپ قىلىشنىڭ باشلىنىشى. مۇشۇلارنى يىغىپ ئېيتساق، ئاندىن بۇلارنى ئەگەر ياڭ جيېچى بېسىم دېسە، بۇ دەل 20-قۇرۇلتايغا كۆرسىتىلىۋاتقان، ئىشلىتىلىۋاتقان بېسىم بولۇپ قالدى، ۋەتەنداش.